وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ یک میسجے اردو زبان تہا اور عربیہ ہم ترگائیں۔ آ ہمشیں کہ حدیث، یک روایتے کہ آ حدیث نامائیں واجہ نبی صلی اللہ علیہ وسلم طرفا منسوب و نسبت کتا۔ آئی توکا گوشگائیں کہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتا، ہر کس کہ رمضان آخری جمعہ یا چار نفل بوانے گوں یک سلامے یا ہر رکعت توکا سورہ فاتحہ بعد آیت الکرسی ہپت رندا، سورہ کوثر 15 رندا، اے 700 سال نماز چہ کہ استیں گناہ معاف باگا قضا بتگا، یعنی قضائی ادا بی۔ اور دگہ لہتے ذکر کتا ادا۔ تو منی برات و عزیزاں، اے حدیث بارہ جستائیں۔ تو اے حدیث نہ ہے، اصلاً اشی وجود ہچ کتاب تہا، سنت حدیث تہا نیستیں۔ اور حتیٰ کہ ہما علماء کہ آہاں بازیں دروگیں حدیث کہ آ بندگ بتگاں، آ یک جاگہ کتگاں تاکہ مردم سرپد بباں۔ تو اے علماء ہوں اے حدیث ہمیں دروگینانی تہا ہوں نیاورتگو۔ ممکن ہے کہ ہنگیں جدیدیں دروگے۔ منی برات و عزیزاں، اے جائز نہ ہیں اور صحیح نہ ہیں، اور اے حدیث وقتے کہ صحیح نہ ہیں، گڑا اشی عمل، اشی سر عمل کنگ اے ترتیبا اے بدعت گوشگ بی۔ پرچی کہ عبادت ما ہما وڑا بکنیں، ہما ڈولا کہ نبی صلی اللہ علیہ وسلم مارا سوج داتا۔ نبی صلی اللہ علیہ وسلم مارا وقتے کہ اے ہچ سوج نہ داتا، علامہ شوکانی رحمت اللہ علیہ آئی کتاب لکھتا، درست دروگیں حدیث آئی جمع کتگاں، بازیں دروگیں حدیث جمع کتگ، درست نہ۔ تو آئی توکا آ گوشی کہ اے نماز کہ ہستیں، هذا موضوع لا إشكال فيه ولم أجده في شيء من الكتب التي جمع مصنفوها في الأحاديث الموضوعة۔ گوشی اشی توکا ہچ اشکال نیستیں کہ اے من گڑتیں، ودگڑیں روایتے، دروگے پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا۔ علماء لجنہ دائمہ افتاء، آ ہم اے بارہ جست کنگ بتگاں، تو آ ہم گوشنت کہ ولم يثبت عن النبي صلى الله عليه وسلم ولا عن أصحابه ولا عن أئمة الهدى رحمهم الله۔ اے چہ صحابیاں، چہ نبی صلی اللہ علیہ وسلم اور چہ ائمہ کرام ہچ چیزا ثابت نہ ہیں، چہ ہچ کسا ثابت نہ ہیں کہ آہاں ونتگ یا آہاں حکم داتا یا آہاں ترغیب داتا۔ تو ہمیں پیما بعض علماء کرام بلاہیں جست کنگ بتگا، تو آ درست ہمیں گپا جنگا کہ حدیث دروگے۔ وقتی کہ حدیث، اے روایت دروگے نبی صلی اللہ علیہ وسلم سرا، چمو واسطہ اشی بیان کنگ ہم جائز نہ ہیں، اشی شنگ کنگ ہم جائز نہ ہیں، الا ہاں مردمے کہ آ دومی سرپدی داں کہ اے حدیث صحیح نہ ہیں، گڑا آئی آ گوشیت بلے، بلے وگرنہ اشی شنگ کنگ اور اس سرا عمل کنگ اے جائز نہ، اے بدعت گوشگ بی دین تہا۔ پرچے کہ وقتے کہ نبی صلی اللہ علیہ وسلم آئی نہ کتا، سوج نہ داتا۔ اور دومی چیز برات و عزیزاں، اے حدیث مخالف ہم صحیح حدیثانی۔ چونکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، من نسي صلاة أو نام عنها فليصلها إذا ذكرها لا كفارة لها إلا ذلك، أو كما قال عليه الصلاة والسلام، متفق علیہ حدیث ہے۔ واجہ فرمائے، ہر کس کہ نماز واب کا یا کہ نماز بے حال بی، کجا عذرے کہ استا یا بے حال کو نماز یا واب کا، تو ہما ٹیم کہ یاد کہتے ہما ٹیم بوانی تھی۔ انتظار مکن کہ آ رمضان آخری جمعہ بوانی تھی۔ نہ، ہما ٹیم کہ انسان یاد بی کہ منی پلا نماز، پارگی نماز ما بے حال کتا یاد ات، ہما ٹیم بوانی تھی۔ اگر پیسری جمعہ ما نماز بے حال کتا یاد ات، ہما ٹیم بوانی تھی۔ اگاں یک روچے پیسر یا ہمیں روچے یکینا نماز بے حالا اور پدا یاد ات کہ ما نماز نہ ونتا، زیادہ مشغولی وجہ یا کہ واب کپتا، تو ہما ٹیمبا آ وتی نماز بوانی۔ تو اے حدیث، اے رمضان ءِ کہ بیان بیگا اے روایت کہ استیں حدیث ءِ خلاف ہیں، پرچے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی ہر نماز بے حال بی تو واب کا آئی باید ہما ٹیمبا بوانی تھی۔ اور دومی ہمشیں کہ یک نماز اگر قصداً قضا کتا، اشی بارہ علماء اختلاف ہیں۔ آیا اشی قضائی ہما کہ قصداً قضا کتا، آ کہ عذر، آ کہ واب، آ کہ بے حال، آ نہ، ہما کہ قصداً تو زانے بانگ بیت، ٹیم بنے، ترا ہچ عذر نیست کہ استیں اور ٹیم ہم روگائیں، حتیٰ کہ نماز قضا بیت شو، ظہر نماز ٹیم درات، عصر نماز داخل بی، عصر نماز ہم تو زان بانگیں، ترا ہچ عذر نیستا، اور پدا مغرب ٹیم بعد۔ تو اے نماز قصداً قضا کنگ۔ قصداً ہر کسا قضا کو، اش بارہ اختلاف، بعض علماء گوشی کہ اشیا پدا قضائیہ بکن، ہمیں نماز ہمچو رکعت ہمچو قضائیہ بکن۔ اور بعض علماء گوشی کہ نہ، اشی قضائی نیست، اشی قضائی، اشی کفارہ صرف اور صرف توبہ، اللہ کرا آ بگرے، توبہ بکن، استغفار بکن، اللہ کرا معافی بلوٹی تاکہ اللہ رب العالمین آئی معاف بکن۔ پرچی کہ نماز قصداً تو آئی وقت در کنگا اور آئی بغیر اللہ حکمہ چہ دگہ یک وقتی تو آئی وانگا ہے، لہذا اے وڑیں قصداً دینا کہ استیں آئی قضائی نہ بیت، آئی قضائی نہ بیت۔ اور صحیح قول ہم ہمیں معلوم بی برات و عزیزاں، ہر کس کہ نماز قصداً قضا کن، آ باید توبہ بکن، استغفار بکن، اللہ تعالیٰ تاکہ رحم بکن اور اللہ تعالیٰ توبہ قبول کنوکے۔ ہنچو کہ کفر یک زبان کہتے ہیں، تو آ توبہ و استغفار بکن، آئی کفارہ ہمشیں، اللہ کرا معافی بلوٹی، تو توبہ اللہ تعالیٰ قبول کن اور اللہ وقت قبول کن، خلاص۔ نے پدا آئیا ضرورت نہیں کہ آ سجیں عمر لہتیا میں احتیاطی قضائی بنائیں تا، بلکہ نماز قضا بتا، بلکہ نماز قضا بتا، ہمیں بلکہ سرایاں اور دین درو وتی شک و شبہات توکا ایر کتا، چون نہیں برات و عزیزاں، دین صاف و واضح ہیں۔ لہذا یہ چیزاں چہ بچے اور اشان دیما شنگ مکنے۔ واللہ اعلم وصلی اللہ علی نبینا محمد۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ رب العالمین مبارک ناماں، اللہ تعالی عظیم رحمتاں چہ، اللہ علیم اور اللہ قدیر، اللہ رب العالمین نام و صفاتانی وسیلہ اور ہما ایمانی کہ مارا ہستیں اللہ سرا و اللہ رسول سرا، ہمیں ایمان وسیلہ دعا لوٹیں کہ اللہ رب العالمین تو واجہ چکا نجات بدیات، ہر جاگہ ان، ہر وڑا ان، آرام ببات اور آئیا اللہ پاک نجات بدیات چہ ظلم و زوراکیان اور چہ مصیبتان۔ شمارا درست ہم اور صبر بکنے، اللہ تعالی صبر کنوکاں دوست داری۔ ادرو اللہ حکمہ چہ کاینت اور اللہ اش ہم بارت۔ رجوع بکنے اللہ نیمگا اور توبہ و استغفار بکنے، دعا بلوٹے صدق دل، اللہ تعالی قبول کنوکے، وتی مومن بندہ دعایا قبول کن۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم، ذلك الكتاب لا ريب فيه، هدى للمتقين، الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. عزیزان محترم، اللہ رب العالمین قرآن مجید توکا فرمائنی، الف لام میم، ذلك الكتاب لا ريب فيه۔ الف لام میم، اشاں حروف مقطعات گوشاں، اشانی معنی و مفہوم اللہ و اللہ رسول بہتر زاناں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اشانی معنی نہ گوشتگاں گوں نہ بیان کتگاں۔ اے اللہ یک خاصیں رازے کہ آ رب العالمین کسا نہ گوشتگ گوں۔ دیمترا اللہ تعالی فرمانی، ذلك الكتاب لا ريب فيه، اے کتاب، اے قرآن مجید کہ مئے شمئے کرا ایں، اشتوکا اللہ رب العالمین ہرچ بیانے کتا، قیامت بارہا، برزخ بارہا، دنیا بارہا، گوستگیں قومانی بارہا یا آؤکیں واقعات ہرچی کہ ہستاں، عقائد بارہا، عبادات بارہا، معاملات بارہا، لا ریب فیہ، آہانی توکا ہچ قسم شک و شبہ گنجائش نے۔ درست حق انت اور درستانی سرا ایمان اور عمل ضروری ہیں۔ ہدی للمتقین، کہ اے کتاب ہدایت، راہ پیشداروکے واسطہ متقیانیا، یعنی متقی پہریزگار، اللہ ترسوک، آ فضل چی اللہ ترسی اور آئی وتی اللہ دوستیں۔ آئی قرآن مجید توکا شک و شبہ گنجائش آئی ذہن توکا ذرہ برابر ہم نیے۔ اور ہرچی کہ اللہ رب العالمین آئی حکم داتا، آ وتی اللہ حکمانی پابندیں۔ کہ وتی گنجائش مطابقا، حسب استطاعت مطابقا اللہ حکمانی سر عمل بکن، کجام وڑا کہ آئی طاقت انت و آئی گنجائش انت۔ او ہرچ منہیاتے کہ اللہ آئیا منع کتگ و روکتا، آئیا چہ آ ہر صورت وتارا روکی۔ پرچا کہ اللہ رب العالمین ہر آ چیزے کہ حکم داتگ کہ بکنتے، اللہ اودا آئی طاقت مطابق آئیا حکم داتا کہ کجام تئی طاقتیں، ہما مطابق آ عملا بیار و عملا بکن۔ یک جاگے اللہ رب العالمین زکات حکما داں کہ زکات بدے، بلے ہما مردماں کہ آئیا اللہ مال داتگ و آئیا مال و دولت ہا، آئیا زکات فرض ایں، بلے آ کہ غریبی و مسکینی، آئیا طاقت نے زکات دیگے، تو اللہ رب العالمین آئیا جست نہ کن کہ تو پرچہ زکات نہ داتا، کہ آئیا زکات دیگے گنجائش نے و اللہ آئیا طاقت نہ داتا زکات دیگے۔ ہمے وڑا حج اللہ رب العالمین فرض کتا کہ حج فرض ایں۔ ہر آ مردم کہ آئیا روگ ءِ گنجائش ہا، مالی حیثیت کہ آ شت و اتک کت کنت تو آئی پشپد مردم شدا نہ مراں اور آہانی کرا ہما اندازے مطابق ہستیں کہ آ وت زندگی ءَ بگوازیناں۔ تو اے مردم اگر حجا مرو تو عند اللہ گنہگاریں۔ اللہ نبی فرمائیں، ہر مردم کہ آئی سرا حج فرض انت تو آ حج مکن و اگر مو، مات میتۃ الجاہلیہ، گویا کہ آ کفر سرا مو، پرچا کہ حج فرض ایں۔ میتۃ الجاہلیہ معنی ہمشیں کہ غیر اسلام، جہالت موت سرا مو، اور جہالت موت کفر موت ایں۔ لیکن یک مردمے کہ آئیا گنجائش نے، مسلمانے، دیندارے، خدا ترسے، بلے اللہ مال نہ داتا، آئیا طاقت نے روگے، تو اللہ رب العالمین آئیا جست نہ کن، پرچا کہ آئیا طاقت نے۔ فاتقوا اللہ ما استطعتم، اللہ حکمانا چہ بترسے ہما کہ شمئے گنجائش مطابق آیاں۔ اللہ نماز فرض کتا، نماز فرض ایں ہر مسلمان سرا، قیام فرض ایں، بلے یکے اوشتات کت نہ کن، طاقت نی، بیمار ایں یا کجام معذوری ہستے، تو اللہ رب العالمین آئیا فرمائنی برند و نماز بکن۔ نندکائی کت نہ کن، نندکا نندگ طاقت آئیا نے، وفتکائی اللہ رب العالمین فرمائنی نماز وتیا بکن۔ ہمے وڑا یکیا روچگ اللہ فرض کتا، روچگ فرض ایں، اسلام رکناں چہ یک رکنے، بلے یک مردمے سفر توکائیں یا بیمار ایں، تو آ روچگ داشت کت نہ کن، تو اللہ تعالی فرمانی، فعدۃ من ایام اخر، پدا آ اے روچانی بدلا کہ رمضان توکا سفر آئیں یا رمضان توکا بیمار بو، آئیا ورگ اجازت ایں، پرچہ کہ آئیا روچگ طاقت نے کہ آ روچگ بداری، سفر توکا مشقت ہا، تکالیف ہا، آ تکلیف بھی آئی جان خطریں، ہمے وڑا بیماری آ، آئیا دوائی استعمال کنگی ایں اور آرام کنگی ایں، تو آ روچگ توکا دوائی استعمال کت نہ کن، آئی بیماری بڑگ خطرہ ہا۔ تو ادا اللہ رب العالمین آئیا اجازت داتا، آئیا طاقت نے روچگ دارگے، تو اللہ رب العالمین آئیا اجازت دیگائیں، فعدۃ من ایام اخر، ہمینچو روچ کہ آ ورگ آئیں، اشانی حسابا بکن و پدا رندا اشانی بدلا بداری۔ و ہنچیں بیمارے، معذورے، ضعیفیں، کمزورے کہ آئیا ہچ دارگ طاقت نے و آئی وش بوگ امکان ہم نے، تو اللہ رب العالمین آئی طاقت مطابق آئیا سمجھنا ہما گنجائش داتگ کہ آ یک روچی بدلا یک مسکینی یا نان بوارینی، ہما روچگانی بدلا یا کہ آ روچگ داشت کت نہ کن۔ تو منی واجہ محترم و دوستاں،